بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درو جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیت بداں۔ چونکہ یک دو روچ بعد انشاءاللہ ما آخری عشرہ توکا داخل باں۔ رمضان، اللہ سبحانہ تعالی مئے شما درانی مغفرت ذریعہ انشاءاللہ تعالی رمضان۔ چونکہ لیلۃ القدر و اعتکاف بارے لہتے سوال ہستے واجہ را کنن تاکہ مئے ہرچی مخلوق ہستے آں علم بہ بی کہ لیلۃ القدر کوان شپاں اور کواچ درگیجگ لوٹیت۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ وش ات، برابر خیریت؟ اللہ فضل و کرم، الحمدللہ۔ اولاً واجہ چونکہ یک دو روچا بعد آخری عشرہ توکا ما داخل باں۔ آخری عشرہ جو ہستیں، اللہ رسول فرمانی کہ لیلۃ القدر آخری عشرہ توکا بچاریں، بلے سجنا ساری من وہ لیلۃ القدر جو ہستیں فضیلت چیہ؟ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اے یک باز مہمیں سوالے۔ جی ہاں۔ اے سوال ءَ گوشداروکاں، وتی گوشداروکاں گوشیں کہ سوال ءَ پورا گوش بدار ایت کہ پوریں آخری دہیں روچانی متعلقہ سوال کنگا ایں واجہ۔ لیلۃ القدر، لیلۃ القدر فضیلت اللہ رب العزت ءَ قرآن مجید توکا بیان کتا۔ جی۔ اللہ تعالی فرمانی، انا انزلناہ فی لیلۃ القدر، کہ قرآن مجید ما لیلۃ القدر شفا نازل فرمائینتا۔ جی۔ وما ادراک ما لیلۃ القدر، اے پیغمبر، تو چے زانے کہ لیلۃ القدر مقام، لیلۃ القدر فضیلت آ چی ایں؟ جی۔ لیلۃ القدر خیر من الف شہر، یعنی اللہ تعالی لیلۃ القدر فضیلت وت بیان کنگا ایں۔ جی۔ کہ لیلۃ القدر ہما شفیں کہ شفا قرآن مجید منی اللہ نازل کتا چہ ہفتمی آسمانا با اے زمین آسمانا۔ زمین آسمان، جی۔ یک پارگوئی، سمجھے نا؟ وما ادراک ما لیلۃ القدر، تو چے زانے لیلۃ القدر چیے، لیلۃ القدر چیا گوشاں؟ لیلۃ القدر خیر من الف شہر، کہ لیلۃ القدر چہ 1000 ماہ عبادت انگا بہتر و شرتریں۔ جی۔ تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم، کہ اے شپ توکا روح الامین، جبریل امین گوں ملائکیاں ایر کفی۔ تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر، سلام ہی حتی مطلع الفجر۔ اے شپ توکا اللہ رب العالمین تمامیں ملائکیانا جبریل امین قیادتا اے دنیا زمین سربرا راہ دنت۔ اور آ چہ مغربا بگر تا طلوع فجرا، چہ مغربا بگر لیلۃ القدر، سمجھنا، چہ مغربا شروع بی تا طلوع فجرا، اے شفا تا مغربا بگر تا طلوع فجرا ملائکہ گوں جبریل امین ہمراہیا، سمجھنا، زمین، دنیاوی زمین سرا چاراں اللہ بندیان کہ کئے خدائی عبادت توکا مصروفیں اور کئے اللہ بندگی عبادت کنگائیں۔ تو اے شف عبادت، اے یکیں شف عبادت، اگر اے شف توکا تو دو رکعت نماز ونت، آ 1000 ماہ تو بنندے بوانے، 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 یکیں شپ دو رکعت 1000 ماہ، سمجھے نا، عبادت چی بہتریں۔ جی۔ ہمیں وڑا اے شف توکا تو قرآن تلاوت کو، 1000 ماہ تو نشتے قرآن تلاوت کنے، بلے اے یکیں شپ تلاوت 1000 ماہ بروبر آئیں گو۔ اے یکیں روچ اے شفا تو صدقہ و خیرات کو، اے صدقہ و خیرات شفے اللہ تعالی ہنچو قبولیں کہ تو 1000 ماہ بنندے صدقہ و خیرات بکنے، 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 آ یک طرف، اے یکیں شفے صدقہ و خیرات یک طرف۔ جی۔ 1000 ماہ تو بنندے دعا بلوٹے، بلوٹے، آ دعا یک طرف اور اے یکیں شفے دعا یک طرف۔ طرف، جی۔ پرچہ کہ اللہ تعالی فرمانی خیر من الف شہر، کہ اے چہ 1000 ماہ اشی تمام بندگی عبادت، چاہے آ دعا ببان، چاہے آ نماز ببان، چاہے آ قرآن تلاوت ببان، چاہے آ ذکر و اذکار ببان، چاہے آ قیام اللیل ببان، ہرچ عبادت، صدقہ و خیرات، اے ماہ عبادت، اے روچ، اے شپ عبادت، آ چہ 1000 ماہ عبادت چہ انگا دیماتر و سمجھنا چیتریں، بہتریں۔ تو اے شف فضیلت ہمشیں اللہ نبی، اللہ قرآن توکا وت بیان کتا۔ جی۔ تو اے نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، سمجھے نا، کہ اے شف کجا شفان توکا مردم شی تلاش بکن۔ جی۔ اللہ نبی فرمائنت کہ اے شفا آخری دہیں روچانی، دہیں شفانی، تائیں شفانی توکا تلاش بکنے۔ جی۔ آخری دہیں شفانی، تائیں شفانی توکا، یعنی 21، 23، 25، 27، 29۔ واجہ چشیں ہچ حدیث نہیں کہ اللہ رسول وازا کتا کوان شپ توکا؟ یک حدیث ہستیں سمجھانا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم سمجھانا 27 فرمائتے کہ 27 گیشتر سمجھانا شما لیلۃ القدر تلاش بکنے کہ 27 شپ سمجھانا آ گیشتر لیلۃ القدر 27 شپا بی۔ جی۔ بعض روایتاں توکا ہستیں کہ آ سمجھانا 23 ہم بوت کت کن، 25 ہم بوت کت کن، بلے گیشتر امکانیت ہمشیں کہ آ 27 بی۔ پمشا نبی کریم صلی اللہ علیہ وسلم سمجھانا حدیث بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمانی، ہما سوال توکا شامل ہیں گو۔ جی ہاں، جی ہاں۔ بلے نوں منی بیان کنا، بیان سمجھانا۔ کن، جی ہاں، جی ہاں۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمانی، کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہستا نبی کریم صلی اللہ علیہ وسلم، اذا دخل العشر، وقتی کہ داخل بو 10۔ جی۔ اے العشر الاخیر من رمضان، یعنی رمضان آخری دہیں روچ کہ آ داخل بوتاں، شد مئزرہ، نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی لانک بست۔ یک کنایہ ای، مثلاً تو یک کارے توکا کہ ہمت کنے، عزم کنے، شی تو وتی لانک بستہ پرے کارا، یعنی تو وتی کمر بستہ پرے کارا۔ یعنی اے وقتی کہ رمضان سمجھانا 21 شروع بو، نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی لانک بست، یعنی وتی کمر بست، یعنی تیار بو۔ جی۔ سمجھے نا؟ شد مئزرہ، وتی لانکی بست، و احیا لیلہ، پوریں شپ، اے دہیں شپ، چہ 21 ءَ بگر تاں 30 ءَ، اے دہیں شپ، اللہ نبی صلی اللہ علیہ وسلم آ سمجھے نا، نشت و عبادت کو۔ و ایقظ اہلہ، و ساتھ ساتھ وتی اہل و عیالی ہم تیار کتاں۔ تیار کتاں۔ جی۔ آئی وپسگا و نیشتنگو۔ جی۔ نوں ما بچاریں کہ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وڑیں عظیمیں ہستی و عظیمیں ذات ہے کہ آ تمام پیغمبرانی سردار ہیں۔ جی۔ سید ولد آدم ہیں، جنت اولی باب پچ کنوک ہیں۔ آ اے شپا ہمے اندازہ تلاش کنگ آئیں کہ ما اے دہیں شپاں پوریں نہ وت وپساں، نہ وتی جن و چکاں وپسگا کلاں کہ درست، پرچک خیر من الف شہر۔ اشی قدرا نوں کئے زان؟ پہ اللہ تعالی پیغمبر کرا بیان کنگائیں تو چی زانے لیلۃ القدر چی ہے؟ خیر من الف شہر۔ مسلمان ہے، مومن ہے و تمنا ہمشیں کہ منا یک انچیں خوبی برسی کہ اودا اللہ منا یک پیکیجے دیگائیں۔ جی۔ اور آ پیکیج منی نجات سبب ہیں۔ منی جنت ء داخل کنگ ء سبب ایں، اودا منا بے حساب ثواب رسی۔ تو پکائیں مسلمان، پکائیں مومن کہ آئی ء واقعی قیامت سرا ایمان ہا اور اللہ رسول سرا ایمان ہا، اللہ قرآن سرا ایمان ہا اور آئی ء 100% یقین ہے کہ اے اللہ کے اعلان کنگا ایں، ما ہمے مطابق زندگی ء بگوازیناں، خدا منا جنت الفردوس ء داخل کن، ہنچو کہ محمد صلی اللہ علیہ وسلم پوریں شپا وت دہیناں وت نندی اور وتی جن چکاں درستاں وپسگا نیلی۔ اے نہ کہ بنند ٹی وی بچار یا دیوان بکن یا سمجھانا وتی مجلس بکن، نہ، بلکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم پوریں شپ، بی بی عائشہ فرمانی کہ واجہ ہمے وڑا نماز ونت اے شپانی توکا کہ واجہ پاد مبارک گواد گپتنت۔ چہ اوشتگانی وجہ گواد گپتنت۔ تو من گو یا رسول اللہ، تو پرچہ وتارا چو تکلیف کنے؟ حالانکہ تو درستیں پیغمبرانی سردار ہے، ترا سمجھانا معصوم انچو ہے، جی۔ معصومی ہے اور جی۔ تئی درستیں عمل اللہ قبول کتگاں، تو جنت اولی داخل بوک توے درستیں پیغمبران چہ پیسر۔ فرمائنتے عائشہ، افلا اکون عبدا شکورا، آیا من خدائے شکر گزاریں بندے مبناں؟ مبناں، جی۔ اللہ کہ مئے سرا انچو فضل و کرم کتگ، گڑا آیا اللہ اے فضل و کرما ما مسترد بکنیں؟ کجام مسلمان، یک بادشاہ، یک تئی نیکیں دوستی فضلیں ترا بگوشی کہ تو ہنو اے کارا بکن، من ترا انچو انعام دیاں۔ تو من گوشاں کہ منی فلان دوستا گوں من اے وعدہ کتگ، من شپی شپا تو اے کارا بکن، من ترا بے حساب انعام دیاں۔ تو اللہ تعالی منا ترا گوشگا ایں کہ یکیں شپ عبادت 1000 ماہ عبادت چہ، 1000 ماہ تقریباً اہل علم فرمائنا ہما سمجھانا حسابیات کہ 83 سال تقریباً ہمیں اندازہ بنت۔ جی۔ 1000 ماہ۔ جی ہاں۔ سمجھانا 83 سال۔ تقریباً ہمیں وڑے، جی ہاں۔ تو 83 سال یکی عمر بوت کت نہ کن، یکی عمر 70 سال ہیں، یکی عمر سمجھانا۔ 83 سال و 3 ماہ ہو جا۔ 3 ماہ، 83 سال و 3 ماہ۔ جی ہاں۔ یک طرفی پوریں عبادت بکنے، یکیں شف عبادت، چین بلاہیں پیکج، چین بلاہیں اعلان، تو کجام بد نصیب ہیں کہ آئی ء اے شپ برونت و آ ٹی وی دیما نشتہ یا بیہودیں مجلسان توکا نشتہ یا واب ہیں یا سمجھنا ہاں یکی مجبور ہیں وتی ڈیوٹی توکا ہیں، وتی سمجھنا نوکری توکا ہیں، بلے ہما ڈیوٹی توکا وتی قرآن ونت کت کن۔ ونت کن، جی ہاں۔ ہما ڈیوٹی توکا زبان ذکر و اذکار کت کن، درود بوانی، ذکر و اذکار بکن۔ تو کجام بدبخت ہیں کہ آ سمجھنا اے شفا ختم، فضولی بگوازینی۔ انچو بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، وعنها رضی اللہ تعالی عنها ان النبی صلی اللہ علیہ وسلم کان یعتکف العشر الاواخر، کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم بلکیں اے دہیں شفاں اعتکاف ءَ نشت۔ جی ہاں۔ یعنی اعتکاف مانا ہمشیں کہ ما سمجھنا، چہ درستیں دنیا ءِ کاراں وتارا کٹ کناں اے دہیں روچاں اور مسجد ءَ رواں ننداں اور منا ہچ دنیا ءِ ہچ قسمیں کاراں گوں کار نے، اے دہیں روچانی توکا من صرف اللہ ءِ بندگی عبادت کناں۔ من رمضان حتی توفاه اللہ، تاکہ اللہ وفات کو، یعنی اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہر رمضان ءَ آخری دہیں روچانی توکا اعتکاف ءَ نشتا تاکہ وفات بیتا۔ جی۔ اور ثم اعتکف ازواجه من بعده، وقتی کہ واجہ وفات بو، چہ واجہ وفاتی ءَ بعد پدا واجہ ءِ لوگی اعتکاف ءَ نشتا مسجد ءَ واجہ ءِ جاگہ ءَ چہ واجہ ءَ بعد۔ جی۔ تو چدا چہ معلوم بی لیلۃ القدر ہنوں پیداگاں۔ لیلۃ القدر ءِ بلاہیں فضیلتے۔ آئی ءَ چہ قرآن ءِ مستریں فضیلت دگہ نے کہ قرآن ءَ بیان کتا، سمجھنا کہ 1000 ماہی ءِ تئی بندگی عبادتانی ثواب یک جاگہ اور یکیں شپ ءِ بندگی عبادت یک جاگہ۔ نوں ایشی ءِ توکا سمجھنا ما بایدیں دہیں شپاں مکمل۔ واجہ ایشی یک دو سوال کننے کہ مدیمہ اعتکاف ءِ نیمگا رو۔ جی، جی۔ یکے ایش کہ انو ہر ملکا مختلف ہیں، جیسے یک جاگہ 27 ہیں، جاگہ 25 ہیں۔ یکے ایشی واضح کن کہ سجیں ملکانی حساب ءَ یکیں، اللہ ءِ نیمگا تو یکیں شپ بیت۔ دومی، لیلۃ القدر ءِ واسطہ مردم کوان دعایا بوانی کہ لیلۃ القدر شپ ءِ دعا کوان؟ جی محترم، ہر یک علاقہ ءِ سمجھنا اہل علمانی اختلاف یا ہر یک علاقہ ءِ مطلع یک وڑ ہیں۔ سمجھنا وتی ملک حساب آئیں گوں۔ اچھا۔ پرچا کہ اے زمین ءِ ہما گردش وغیرہ ہمے وڑا ہیں کہ ما یک جاگہ یا ڈنا یک جاگہ یا ایر شتا۔ جی۔ تو ہر یک ملک ءِ ہما حساب آئیں۔ ضرور نہیں کہ ما سعودی لیلۃ القدر بو، پدا پاکستان لیلۃ القدر نبی۔ ہر سمجھنا لیلۃ القدر مانا شنک ہر تائیں شپائیں توکا سمجھنا۔ اگر تو دہیں شپاں بنندے، دہیں شپاں تو کجام شپ توکا بھی ہے، چاہے آ سمجھنا تئی کرا جفتیں، بلے سعودیہ تائیں، سعودیہ جفتیں تئی کرا تائیں، ضرور تو یک شپے گندے۔ پمشا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ایوکا یہ نہیں کہ 21 کا نشت، پدا 23 آ نشت، پدا 20، بلکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم، بی بی عائشہ فرمانی کہ اے دہیں شپائیں توکا شد مئزرہ، تی کمری بست، واحیا لیلہ، اور اے دہیں روچان شپانی پوریں شپی پہ سمجھنا آگاہی گوازینتا۔ جی۔ و ایقظ اہلہ، ہمیں وڑا وتی اہلی ہم سمجھنا۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمانی کہ منا سمجھنا نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمیں دعا سکارینت کہ عائشہ، رمضان شپاں کہ تو اللہ کرا دعا لوٹے، ہمیں دعایا بلوٹ کہ اللہم انک عفو تحب العفو فاعف عنی۔ اے اللہ، تو معاف کنوکی ہے۔ جی ہاں۔ معاف کنگا دوست دارے، جی ہاں۔ منا معاف بکن۔ جی ہاں۔ چے دعایا چے مستریں دعا نے کہ ما اللہ کرا سمجھنا، منا اللہ معاف کو بزاں من کامیاب بوتاں۔ من چنچو گناہ، چنچو گناہ۔ جی ہاں۔ چنچو کبیرہ گناہ، صغیرہ گناہ، نمازان توکا کوتاہی، کمی، قرآن تلاوت توکا، قرآن حق ادا نہ کنگ، اولادانی ہر چنچو گناہ سمجھنا، تو بار بار ہمیں دعایا لوٹے، سجدہ توکا ای دعایا بلوٹ نمازے گا۔ نمازاں چہ بعد سمجھنا قنوت وتر توکا ای دعایا بلوٹ، اللہم انک عفو، اے اللہ تو معاف کنوکی ہے، تحب العفو، معاف کنگا دوست ہم دارے، فاعف عنی، منا معاف بکن۔ ہمیں دعایا کثرتا بواں، اے نہیں کہ دگہ دعا بواں۔ جی۔ درائے دگہ دعا بواں، بلے اے دعایا کثرتا بواں۔ ہمیں وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم، ربنا آتنا فی الدنیا حسنہ، اے جامع دعا ہے، ربنا آتنا فی الدنیا حسنہ، اے اللہ منا دنیا توکا ہرچی خوبیاں، جی۔ ہرچی خوبی دنیا توکا شریں خوبیاں منا ہم بدے۔ نام گرگ ضرورت نہیں، اللہ تئی دل سمجھنا، دل حالا زان۔ دل حالا زان۔ جی۔ کجام خوبیاں اللہ تعالی، وفی الآخرۃ حسنہ، اور آخرت ہرچی خوبیاں ہانا منا بدے، وقنا عذاب النار، منا جہنم آسا بھی بچائیں۔ ہمیں وڑا ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطانا، قرآن ہرچی زمان تئی بلوچی تو زانے دعا، عربی قرآن دعا ترا یاداں۔ اے شپ تو ہستن اے شپ کہ ملائکہ درست آ زمین ءِ سمجھنا سر برایاں۔ جی۔ و ملائکاں ترا گہرا گپتا، ملائکہ رپورٹ لکھگایاں، کئے نشتہ وانگائیں، کئے نشتہ تلاوت کنگائیں، کئے نشتہ دعا کنگائیں۔ درستیں آسمانی ملائکہ اے شپ توکا زمین سر برا یلہ داتگاں اللہ، حتی طلوع، سمجھنا مطلع الفجر، تا کہ فجر طلوع بی، فجر کہ طلوع بو، جبریل امین گوں درستیں ملائکاں اے دنیا ءِ سمجھنا زمین ءَ یلہ دنت، واپس برزا رو اور درستیں مسلمانانی رپورٹاں زوریت برزا رو۔ جی۔ لہتے وفتا بدبخت واب ایں، لہتے سگریٹ کشگا ایں، لہتے ٹی وی چارگا ایں، باز کمکاں کا قرآن تلاوت کنگا ایں، باز کمکاں کا وتی دنیا ءِ تمامیں مصروفیات، حتیٰ کہ سلف صالحین بارہ مشہور ایں کہ سلف صالحین سمجھنا، اے ماہ توکا وتی درس و تدریس، واز ماز درو ختم کتگاں، صرف وتی وقت قرآن گوازینتا۔ جی۔ قرآن ماہ۔ جی، واجہ کمو۔